جيڪا توهان جي ڇڪ ڇڪ آهي نه، انهي ۾ پٽ نفرت وڌندي. ڇڏي ڏيو اڪرم کي. چاچا، تو ڪم جي ڳالهه ڪئي آهي. اها ڳالهه تنهنجي انهن پٽن کي ڪير سمجهائي؟ ادا ڪيترا به موقعا تاڙي، پر مان هن سان نه ويندس. پوء تون ڇو پريشان پيو ٿين؟ مراد، اهو گهر ڪونه هلندو. توکي علي خان جي ٻي شادي جو سوچڻو پوندو. جيڪڏهن اها ڳالهه آهي نه مريم، ته پوء هنن لاء رشتا ڏسان ٿو. ادا، رشتا اسان ڏسي ڇڏيا آهن. تون رڳو انهن جي گهر ڪر. ڪير توهان لاء مسئلو پيدا ڪندو؟ D S P, S S P, سڀ ته منهنجا دوست آهن. هن مسئلي کي مان ائين دٻائي ڇڏيندس ڄڻ ڪجهه ٿيو ئي نه هو. سوٽ، جيڪڏهن مير شاهنواز خان اڄ رات اديء کي واپس نه ٿو ڪرائي ته سڀاڻي مان انهن جي گهر ۾ گري پوندس. مير شاهنواز خان انهن کان وڌيڪ ظالم آهي. ان جي ڪري چوانو ٿي ته مون کي هتان وڃڻ ڏيو. بابا، ڌرين کي خبر پئجي وئي آهي ته تون اسان وٽ آهين. جيڪڏهن توکي اسان وڃڻ جي واٽ ڏني نه ته هو اسان جي لاء وڏو مسئلو کڙو ڪندا. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.